السلام عليكم ورحمة الله وبركاته. الزوفلا كنت إماراتي حداين عند مثلام المدن كنت أقلان وغالد نكمل لي كور دو برودغي بربر. La dernière fois خماد une vidéo de Vanna مليح sur le point de bâté. Donc il me dit je vais essayer مكيرا أصدرك تسبان مليح لو travail ني ظفر مثيت. بسم الله والصلاة والسلام على رسول الله. Donc أثي حداين ند pour faire un point de bâté. Il a la première des choses où tu fais marcher le point de bâté. Le point de bâté de Wigi, nous serons des traçages des motifs. Par exemple, siagi, voilà, nous serons au milieu. Le guatas le hawaïj, nous serons le point de bâté. Donc, pour faire un point de bâté, la façon inès, bismillah. Donc, je vais faire 5 fils. Et toujours le fil est non sur 4. Là, de la façon plusieurs fois. Donc j'espère أدفن مليح لا فيديو ياكي يوكن تفهمت. دونك كاكي دونك أقليسير داكي 5 بوان. دونك إلا قد جا 5 بوان زين يخدم غادي لا بروميير أدخل غادي لا دوزيام. فوالا ومن بعد أدجا كوم دابيتود 5 بوان وهذا صار خمار في الواير. دونك اشاك فوا غنخدم لا ميم شوز. يمكن غادي نسوفر لو بوين دو باتينا يقعد مليح مليح. هكا تتقربا مليح. يمكن هذا تواليمت. فوالا كان ندم لو بوين ياكي باسكو لا ديرنيير فوا ديفانا مليح ديال لا فيديو. دونك كاكي جو بونس يتبان مليح. فوالا لو بوين ياكي لو سي نروح هكاكي. اي لا دوزيام فوا غادي نشمس ياكي ونخدم لا ميم شوز. ياك لي بوين ني ونخدم على ديال ديبار نعاود نغلق. دونك غادي نشمسي الميليو دو بوين نروح الميليو واير. اما كنت خدمت ماشين الخياطه وكي نقاس لو بوين دو باتي دو برودغي بربر. الا بقيتي داومتت اكزاكت غادي يروح سور لا ميم لو ميم تري لو دو تفهمت لو دروا فيل. فوالا في حدايا قليس فهم عرفتي مليح مليح لو بوين دو باتي. فوالا دونك واقي لو بوين دو باتي ذواقي كلانداكي. اي بيان سور الا قد سيم توجور تساوي متى ديفان دروا ديفان يقعد سون فوت. الوغ بور لو بوين دو باتي و ميم طون فيغا تفهما يوث لا دام ثنايا مشي تخدمو سور لي ساتان. دونك اما دام بور لي ساتان نستخدم الوغ باغ اكزومبل ندم لا غامش. دونك باغ اكزومبل قلي ساير لو ساتان دواكي ومن بعد ايوا كنا تخمغا موتيف فلاس نتي ورسمغا روح ملغا نخمغ لي ديسان. دونك استخدم لو تيسيو واير استخدم عطيت تداخل. فوالا كا باغ اكزومبل استخدم بيليكتون ومن بعد لو بيليكتون نتي تتيغا في غالفيلت يتما خماسيس لو طرافاي ني لا برودغي بربر خماسيس ستني براكي. دونك ايوا كنا دايت فهم مليح. جو يسيم كي انا متفكر ليدي باسكو ثني ضيد صديده في لو بوين ياكي ماشي دايني كوارن. وان شاء الله اليوم ما تيدي تدون مثلا اون كوموند تخدم لها مليح لا فاصون تتواليمت. دونك
là à peu près. Donc c'est le Billigton, c'est du tissu de broderie berbère. C'est le satin. Quel exemple c'est du satin. Donc je vais essayer de faire les deux tissus d'agui. Voilà ça. C'est compliqué شويه mais c'est une technique la technique qui تفريد le travail ذاين القان. voilà كا ومن بعد تسقط على le travail non bien sûr سياقي وما تخمع le motif يتفريد exact. voilà هذا انا ماشي خدمه مدام pour les satins. لا تي داك ترسيمان لا تي داك لا تلي ميم تي داك كسنا تخمت لي كالكول ديريكتومون سور لي ساتان. دونك كل يوث سا اون فاصون. فوالا المد بوساكي في حداين بواك تد لا تكنيك كي تمنى تعجبك وتو سي بورد لو بوين دو باتي قم دير لنا الخير ولا فيديو ان شاء الله نظن ثاني ميرت نكونت ورثوفات.